عبوي، قبل لا اشغل السيارة اريد كروه تكون زينة من ايدك، مو مثل كل مرة. توكلت على الله ونعم الوكيل. يا الله. محدق ماك عبرية، سايق سايبه وتعبان، محدق ماك ربو. شنو اليوم؟ شو 3 ساعة صار اكثر ماك ولا كروه، شنو السالفة؟ هلا باع منو؟ باع العقال الزين. يا الله، اي ليش لا؟ تعال. السلام عليكم يا ابو نهيب. What؟ اريد الذهاب الى اقرب جامعه يا ابو نهيب. اي عمي ليش لا؟ توكل اصعد. شوف صعد هذا. عمي ليش ما تقعد هنا؟ لا عمي. جيت وش جابك حبيبي من بعد طول المغيبي، من بعد طول المغيبي، ولا ناوي يا حبيبي تغرق الغرقان اكثر، غرق الغرقان اكثر. استغفر الله يا الله، هل كانت في زمن الرسول غناء؟ لا عمي شو مسوي صدق كذي؟ اذا اصمت. الو هلو حبيبتي، هلو قلبك، شو اخبارك؟ لا والله. هل كانت في زمن الرسول هواتف؟ لحظة لحظة، شنو عمي؟ هل كانت في زمن الرسول هواتف؟ لا ما كان. اذا اصمت. اصمت حبيبتي، لحظة لحظة، انصمت هذا شو؟ لحظة بعدين افهم. هل كانت في زمن الرسول سيجار؟ شنو؟ هل كانت في زمن الرسول سيجار؟ لا ماكو. اذا اصمت. خالد صمتك صمت بعد اخوك، شو تسوي؟ ماذا؟ ماكو شيء. اريد ان اسالك سؤالا يا شيخ. تفضل. هل كان في زمن الرسول تاكسي؟ لا. اذا ننزل لصوت والدي ووالديك عود اخذ له قافية من قوافي قريش. ماذا؟ انزل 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 انزل.